پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، انتہا پسندی، ناشرکاری ءِ ہلاپ جنگ سیکورٹی فورسز ءِ غیر متزلزل پلہ مرزی ءَ برجاہ داری۔ بلاول بھٹو زرداری ءَ کوئٹہ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ ریلی ءَ بیوکیں تراک ءِ مذمت کتگ ءُ گوشتگ کہ تراک ءِ آسر ءَ قیمتی جان ضیاع بوگ ءِ سرا بژنی۔ وزیر داخلہ محسن نقوی ءَ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءِ نزیک اسٹیڈیم ءِ ڈن ءَ تراک ءِ مذمت کتگ۔ محسن نقوی ءَ گوشتگ، فتنہ الہندوستان ناشرکار بے میاریں مردم نشانگ جوڑ کتگ، اے بلوچستان ءِ امن ءَ خراب کنگ ءِ پندل سازی یے۔ ضلع کرم ءِ دمگ لوئر کرم ءَ مسافر گاڑی ءِ سرا ناشناسیں مردماں ارش کتگ، چرشی ءَ پنچ مردم بیران۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردمانی لاش ڈی ایچ کیو ہسپتال ءَ سر کنگ بوتگ، چوشکہ اے ویل ءِ گیشیں پٹ ءُ پول برجاہ اِنت۔ بنجاہی حکومت ءَ عید میلاد النبی ءِ موہ ءَ عام تعطیل ءِ جار جتگ۔ بنجاہی حکومت 12 ربیع الاول ءِ درگت ءَ عام تعطیل ءِ جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا بنجاہی حکومت ءِ نیمگ ءَ چہ عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم ءِ موہ ءَ 6 ستمبر ءَ عام تعطیل بیت۔ وزیر اطلاعات شرجیل میمن ءَ کچھ ءِ دمگ ءَ جاہمنندیں مردماں چہ دزبندی کتگ کہ سیلاب آہگ ءَ چہ پیسر نقل مکانی بہ کن ایں۔ وتی بیان ءَ شرجیل میمن ءَ گوشتگ کہ اے پی کے ءُ پنجاب ءَ تباہی کنوکیں سیلابی ریلہ سندھ ءَ داخل بیگی اِنت۔ ہور ءُ ہارانی جاور ہال ءِ سبب ءَ گندم ءُ آرت ءِ نہاداں مزنیں گیشی بوتگ۔ گندم ءُ آرت ءِ لوٹ ءِ مقابلہ ءَ رسد ءِ کمی اتکگ۔ پنجاب حکومت ءِ نیمگ ءَ چہ آرت ءُ گندم ءِ ترسیل ءِ سرا بندش ءَ ہم باقی صوبہانی تہا جیڑہ ودی بوگ ءَ اِنت۔ کوئٹہ ءِ گندم ءِ نہاد گیش 100 کلو گرام گونی 9600 داں سر بوتگ۔ کوئٹہ ءِ شاہوانی اسٹیڈیم ءَ بی این پی ءِ جلسہ ءِ ہلاس بوگ ءَ پد پارکنگ ایریا ءَ وت کش تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ 15 ءَ سر بوتگ۔ بی این پی ءِ پیسریگیں ایم پی اے احمد نواز بلوچ ءَ ہوار 30 ءَ گیش مردم ٹپی بوتگ۔ چم دیستگیں شاہدین ءِ ردا جلسہ ءِ ہلاس بوگ ءَ پد مچی ءَ ہواریں مردم گاڑیانی نیمگ ءَ روگ ءَ بوتگ اَنت کہ اے نیام ءَ تراک بیتگ۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءِ شاہوانی اسٹیڈیم ءِ ڈن ءَ بلوچستان نیشنل پارٹی، بی این پی، مینگل ءِ روانک ءِ سرا تراک بوتگ۔ اے نیام ءَ بازیں مردم شہید ءُ ٹپی ہم بوتگ اَنت۔ ایشی ءَ پد تراک ءِ ہلاپ اختر مینگل ءِ آبائی دمگ وڈھ ءَ شٹر ڈاؤن ہڑتالے۔ بلوچستان نیشنل پارٹی ءِ نیمگ ءَ چہ سے روچی سوگ ءِ جار جنگ بوتگ۔ بلوچستان ءِ شہر تربت، ضلع کیچ ءِ تحصیل بلیدہ ءِ دمگ نوانو زامران ءَ سیکورٹی فورسز ءِ گاڑی ءِ نزیک ریموٹ کنٹرول بمب تراک بوتگ۔ سرکاری بنشون ءِ ردا نوانو ءَ ریموٹ کنٹرول تراک ءِ سبب ءَ سیکورٹی فورسز ءِ گاڑی ءَ تاوان رستگ۔ آئی ءَ چہ اہلکار بیران ءُ چار ٹپی۔ بیران بوتگیں اہلکارانی تہا فاروق، اویس، کریم داد علی ہوار اَنت، جبکہ نائیک جیلانی، ہدایت افضل ءُ سپاہی صدام ہم ہوار اَنت۔ تربت ءَ یونیورسٹی ءِ اسکول when ءُ پک اپ گاڑی ءِ نیام ءَ ٹکر ورگ ءِ آسرا ہپت نودربر ٹپی۔ پولیس ءِ ردا ٹپی نودربر طبی کمک ءِ واستہ ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ٹپی چک کنچتی دشت فیملی ءَ چہ سیادی دار اَنت۔ مزن وزیر ءَ کوئٹہ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ جلسہ ءِ تراک ترندیں لبزاں ایر جتگ۔ مزن وزیر ءَ تراک ءَ قیمتی جانانی ضیاع ءِ سرا بژن درشان کتگ، ٹپیگانی زوت جاندراہ بوگ ءِ واستہ دعا کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ٹپیانی گہتری، طبی آسراتی فراہم کنگ ءُ تراک ءَ ہواریں ملزمانی زوت نشاندہی کنان ءَ آہاں سزا دیگ ءِ کڈنی داتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ مائنز اینڈ منرل ایکٹ ءِ سرا درستیں سیاسی گلاناں ڈائیلاگ ءِ دعوت داتگ ءُ بھیسہ ءِ زیرگ ءِ جار جتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءِ نیام ءَ جنگ بوتگ۔ اپوزیشن لیڈر یونس زہری ءَ سروزیر ءِ نیمگ ءَ چہ ڈائیلاگ ءِ دعوت خیر مقدم کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ما مائنز اینڈ منرل بل ءِ سرا ایوان ءَ اتفاق رائے ودی کتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ سیکرٹریز کمیٹی ءِ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ چیف سیکرٹری بلوچستان ءَ گوشتگ، صوبائی حکومت ءِ اولی ترجیح عوام ءَ بنکی آسراتی فراہم کنگ اِنت۔ اے مول ءُ مراد ءِ واستہ حکومت گامگیج زورگ ءَ اِنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ کلی کربلا پشین ءَ عوامی اجتماع ءَ چہ تران کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ یکساں ترقی، عوامی خدمت ءُ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ عملی گامگیج ءِ عزم دہرائینتگ۔ آئی ءَ گوشتگ، بلوچستان ءِ درستیں دمگاں مساوی ترقی دیگ بیت، کجام ہم دمگ ءَ محرومی ءِ آماچ بوگ ءَ نئیلیں۔ سروزیر ءَ کربلا ءَ تحصیل ءِ درجہ دیگ ءُ ادا تحصیل ہیڈ کوارٹر اسپتال جوڑ کنگ ءِ جار جتگ۔ بلوچستان ءَ مونسون ہور ءُ ہار ءَ چہ تاوان ءِ خدشہ۔ محکمہ داخلہ بلوچستان ءِ گوشگ اِنت، سیلاب ءَ چہ جان ءُ مال ءُ انفراسٹرکچر ءُ آبپاشی ءِ اثاثہ خطرہ ءِ تہا اِنت، کجام ہم نہر، نہری راہ ءُ نکاسی نظام ءَ کٹ جنگ، آڑوکی ودی کنگ جرمے۔ نصیر آباد ءُ سبی ڈویژن ءَ اے وڑیں درستیں اقدامات ممنوع قرار داتگ اَنت۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ واقع شاہوانی اسٹیڈیم ءِ نزیک وت کش تراک بوتگ۔ ایس ایس پی کوئٹہ ءِ ردا تراک ءِ آسر ءَ انگت ءَ 15 مردم بیران، جبکہ 30 ءَ چہ گیش ٹپی۔ تراک ءَ چہ پیسریگیں ایم پی اے احمد نواز بلوچ ءَ ہوار ایدگہ ٹپی مردم اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ تراک ءِ جاہ ءَ چہ شواہد جم کنگ بیگ ءَ اَنت۔ سردار اختر جان مینگل ءَ وتی بیان شنگ کنان ءَ گوشتگ کہ ما محفوظ آں، بلے کارندہانی تاوان ءَ چہ ما باز دلپروش آں۔ آہانی قربانی ءَ ما کدی ہم نہ شموشاں۔ اللہ تعالی شہداء کہول ءَ صبر عطا بکن۔ اے یک مزنیں ذمہ واری یے، ما ایشی ءَ عزم ءَ گوں سرجم کنیں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ شاہوانی اسٹیڈیم کوئٹہ سریاب ءَ تراک ترندیں لبزاں ایر جتگ، گوشتگ کہ لس مہلوک ءِ جان ءَ گوں لیب کنوکیں شفاق ناشرکار کجام ہم رعایت ءِ حقدار نہ اَنت۔ مہلوک ءِ جان ءُ مال ءِ حفاظت حکومت ءِ اولی ترجیح اے۔ قومی اتحاد ءُ اتفاق ءَ چہ ما ہمک صوبہ ءِ پرامن جاورحال ءَ سبوتاژ کنوکیں عناصر ءِ ناپاک عزائم ءَ ہاک ءَ ہوار کنیں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ بی این پی جلسہ ءِ سرا تراک ویل ءِ بابت ءَ افسوس کنان ءَ گوشتگ، شاہوانی اسٹیڈیم ءَ بی این پی مینگل جلسہ ءِ سرا ناشرکاری ارش ہمینچو مذمت کنیں کمیں۔ حکومت بلوچستان ویل ءِ ذمہ داراں قانون ءِ ردا سزا دنت۔ سردار اختر جان مینگل ءُ کارندہاں چہ ذاتی وڑا تعزیت کنیں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی یک صدری سرا صوبائی وزیر جان سلامتی اسپتال ءَ سر بوتگ۔ درستیں طبی امداد ءِ چست ءُ ایرانی امور ءِ نگرانی کتگ ءُ صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ گوشتگ کہ ویل ءَ پد درستیں اسپتال ءَ ایمرجنسی نافذ کنگ بوتگ۔ ڈاکٹر، طبی عملہ زوت ڈیوٹی ءِ سرا لوٹ کتگ۔ ریجنل بلڈ سینٹر فعال، ہون ءِ فراہمی ءِ واستہ ہنگامی گامگیج زورگ ءَ اِنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ سیریس ٹپی بیوکیں مردماں کراچی ءَ سر کنگ ءِ واستہ حکومت بلوچستان ءِ فضائی سروس بروئے کار آرگ ءِ فرمان داتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ گوشتگ کہ سیریس ٹپی مردماں ڈاکٹر تجویز سرا کراچی ءَ سر کنگ ءَ ایئر سروس فراہم کنگ بہ بیت۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ واقع شاہوانی اسٹیڈیم ءِ دیما وت کش تراک ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ ربالکار سی ٹی ڈی ءِ ردا مقدمہ کوش، اقدام کوش ءُ انسداد دہشت گردی ءِ دفعہ ءِ تہا نامعلوم مردم ءِ ہلاپ درج کنگ بوتگ۔ وت کش حملہ آور لاش ءِ باقیات قبضہ ءَ زورگ بوتگ، فورنزک ءِ واستہ راہ دیگ بیتگ اَنت۔ بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن ءَ بی این پی جلسہ ءَ بیوکیں بمب تراک ءِ شدید مذمت کتگ۔ تیوگیں صوبہ ءَ آمدگسی کاروائی ءِ بائیکاٹ ءِ جار جتگ۔ بار ءِ صدر ءُ کابینہ ءِ بزدلانہ ناشرکاری ویل ملک دژمن عناصر ءِ بلوچستان ءِ امن ءَ سبوتاژ کنگ ءِ سازش قرار داتگ۔